السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي أي نتعلم الأردية. درسنا اليوم إن شاء الله سلسلة الأعداد الأردية من 1 إلى 50. إن شاء الله ندرس في هذا الدرس الأعداد ونطقها الصحيح. بسم الله الرحمن الرحيم. ایک معناه واحد، وهكذا يكتب ایک في الأردية، وهذا نطقه ایک ایک ایک. بعد ذلك دو دو دو، تین تین تین، وهذا نطقه تی یا زیر تی نون ساکن تین. وبعد ذلك چار چار چار، وبعد ذلك پانچ پانچ پانچ، ونطقه با الف نون ساکن پانچ وچے ساکن أيضا پانچ. چھ چھ، نطقه چھ. سات سات، آٹھ آٹھ، نو نو، دس دس. طيب، گیارہ گیارہ گیارہ، نطقه گے و یا و را، گیارہ گیارہ. بعد ذلك بارہ بارہ، مجموعة با و را. بعد ذلك تیرہ تیرہ، تے و را. بعد ذلك چودہ چودہ، مجموعة چو و دا. بعد ذلك پندرہ پندرہ پندرہ، پند و را پندرہ. بعد ذلك سولہ سولہ سولہ، مجموعة سو و لا. بعد ذلك سترہ سترہ سترہ، سترہ. بعد ذلك اٹھارہ اٹھارہ، بدون الشد على ت، بعضهم يقرؤون مع الشد وهذا خطأ. اٹھارہ اٹھارہ، هذا نطقه الصحيح. بعد ذلك انیس انیس انیس، انیس نون مشدد انیس. بعد ذلك بیس بیس بیس. طيب، بعد ذلك اکیس اکیس اکیس، يعني 21، ونطقه اکیس. وتقريبا هذا النطق كيس إيس بيس تشيس يوجد من 21 إلى 28. بائيس بائيس، مجموعة با وإيس. بعد ذلك تئيس تئيس، تے وإيس. چوبیس چوبیس، مجموعة چو بیس. پچیس پچیس، مجموعة پچیس، چے مشدد هنا پچیس، ينطق مرتين لأنه مشدد پچیس. طيب، بعد ذلك چھبیس چھبیس چھبیس، فبا مشدد هنا چھبیس. ستائیس ستائیس ستائیس، مجموعة ستائیس ستائیس. بعد ذلك اٹھائیس اٹھائیس اٹھائیس، مجموعة اٹھائیس اٹھائیس. انتیس انتیس انتیس، مجموعة انتیس انتیس. وبعد ذلك تیس تیس تیس، مع التاء 30 ومع الباء 20.
20 20 و30 30. طيب بعد ذلك 31 31 31 ونطقه 31 31. بعد ذلك 32 32 32 مجموعة 32 32. 33 33 مجموعة 10. كتبت الياء منفصلة مع النون لأن هذه الياء تنطق كياء المجهولة، وكما تعرفون عن الياء المجهولة أنها تنطق مثل الإمالة كما جاء في القرآن بسم الله مجريها مجريها. ففي الأردية هذه الياء يعني الياء المجهولة تنطق مثل الإمالة، فلذا كتبت منفصلا. طيب نطقه 33 33 وهذا النون نون غنة لا يكون صوته واضح تماما. 33. بعد ذلك 34 34 مجموعة 34 35 35 مجموعة 35. بعد ذلك 36 36 مجموعة 36 36 يعني 36. 37 وكما ذكرت لكم قبل قليل أن هذا النون مغننة لا ينطق بوضوح. سين لا نقول سين سين بل نقول سيتيس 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 سيتيس. 38 38 38 نطقه 38 38. بعد ذلك 39 39 39 مجموعة وتا وليس. وبعد ذلك 40 40 مجموعة چا وليس سهل. طيب بعد ذلك 41 41 41 مجموعة اك وتا وليس. وبعد ذلك 42 42. هذه الكلمة إما 42 بفتح الباء وإما بكسر الباء، بعض اللغة يقولون بكسر الباء وبعضهم يقولون بفتحها، فإما 42 أو 42. بعد ذلك 43 43 43 نون مغننة مجموعة تين وتا وليس يعني 43. وبعد ذلك 44 44 44 مجموعة چا وليس. بعد ذلك 45 45 45 45. طيب وبعد ذلك 46 46 46 مجموعة چھ ویا وليس 46. 47 47 47 47. 48 48 مجموعة أر وتا وليس. و 49 49 49 49 مجموعة او نن 49. والأخير 50 50 مجموعة با 50. أرجو أنكم فهمتم جيدا ويسهل عليكم القراءة والحفظ، فعليكم أن تحفظوا هذه الأعداد، وأعطيكم بعض التدريبات حلوها في التعليق.
هذه تدريبات كتبت بعض الأعداد بالأرقام وكتبت بعضها بالأردية، فعليكم أن تحلوها في التعليقات بدون الاستعانة من المقطع. أولا يعني شاهدوا المقطع واحفظوا جيدا، ثم حاولوا أن تكتبوا من عند أنفسكم. ومن يكتب جيدا ويكون الإجابة صحيحة تماما فأضع جوابه فوق جميع شكرا لكم على مشاهدة المقطع، والرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر، وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.